حياتنا صارت تفاخر بالأموال والماركات الغالية والثمينة، كل على لكسز يصور ويختال ويعيش دور ال king لمشاهدينه. فأغلى المطاعم يطلب أنواع وأشكال ويسكن بخمس نجوم في أحلى مدينة. حب المظاهر للأسف مشغل البال، والنقص عقده في النفوس اللعينة. ما يطعم المسكين لو كان بريال، وإذا فعل لازم بصورة يهينه. نهتم في حسن المظاهر والأشكال، وجانب جمال أرواحنا مهملينه. تلقى الرجل ما غير هيكل وتمثال فارغ مزيف فوقها العقل زينة، مرغود في الدنيا بلا قيد وعقال، ما يتبع شرع وتعاليم دينه. يركض وراء الإعلام آلاف الأميال، يلهث وراء الشهرة بشطحات شينة، مقالب وسخة وكمية هبال فيها السخافة والرذيلة دفينة. والمشكلة ما هي بمشكلة يهال، عقالنا صاروا من متابعينه. يا ناس يا عالم ترى صاير إشكال، والوضع كله بالخطا فاهمينه. المجتمع في بؤرة الجهل لا زال غرقان بطعون الفساد اللعينة. في عصر التطور والتقدم بالأجيال، العدل والإنصاف والحق وينه؟ اللي يغش الناس له قدر وجلال، ولا الشريف اليوم تبت يمينه. مات الضمير الحي بطعون الأنذال، كلنا مخلي المصلحة نصب عينه. نعطي الغني ونهديه ونزيده أموال، وأما فقير الحال ما حد يعينه. ترزح عليه هموم وديون ثقال، يصبح ويمسي بين هم وغبينه. عايش على حيرة وضيقة وغربال، من خلقته ما ذاق طعم السكينة.